ول ہی کہیں حرکت کر گھدی ہے۔ پتہ نہیں لوگ کیوں سڑدن، میکوں اے سمجھ نہیں آندی۔ بہرحال جائیں کیتے چنڳا نہیں کیتا ہے۔ اڳوں کہیں نے نا ضد ماری ہے، ڄاݨ کے پٹ سٹن۔ او کہیں اپݨا ساڑ مارے۔ معافی ݙے توں۔ معافی دا کی مقصد ہے؟ تے اصل وچ مین مسئلہ ہے کہ اساں سارے بندے نا، صوفی، میں تے حاجی صاحب۔ السلام علیکم، میں خبیب الرحمان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل خبیب الرحمان۔ الحمدللہ، الحمدللہ، ٹور توں راتی واپس آ ڳئے سے، پرلی رات واپس آ ڳئے سے۔ کل دی ݙیہاڑ، ساری ݙیہاڑ ریسٹ کیتی ہے، ولاگ دی چھٹی ماری ہے، کیونکہ اساں ترے چار ولاگ پنج اتھائیں شوٹ کر آئے سے۔ ہاں، ڈھیر ݙیہاڑے رہ آئے۔ حاجی صاحب، مبشر بھائی، وت ریڈی تھیا کھڑے ہیں۔ تہاکوں یاد ہوسی ساݙی کار ہے، مسئلہ آئی نا ٹور دے دوران۔ ایکوں گھدی وینے ہیں چوک تے، ایندی ٹیوننگ شیوننگ کرینے ہیں، جیڑھا ساکوں مسئلہ سمجھ آیا نا، ایندی ٹیوننگ دی لوڑ ہے، موبلائل شوبلائل چینج کروینے ہیں۔ امید ہے سیٹ تھی ویسی، ٻیا کوئی مسئلہ ہے کائنا۔ تے ہک ݙو ٻیا کم ہی ہے، او کرینے ہیں۔ تے نیکسٹ جیڑھا ہے نا، اساں ہک ٻئے ٹور دی تیاری کیتی کھڑے ہیں اڄ توں۔ سویرے ویسوں یا پرسوں انشاءاللہ مری ول نکلدے پئے ہیں۔ تے اوں ٹور دی وی تیاری کر گھندے ہیں اڄ۔ جنہاں دوستاں نے حال تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب تے ول شروع کریندے پئے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ اتھاں گرمی اونویں ہے، میرے منہ تے پسینہ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اصل ہݨ سارے کول ہک منٹ، ہک منٹ، اے ٹینٹ تے پسینہ چیک کرو اتھاں۔ گرمی برداشت نہیں تھیندی پئی نا، ٹھڈے علاقے ݙو چار ݙیہاڑ رہ آئے ہیں نا تاں۔ ہاں۔ اللہ کریسی او منی ٹینٹ چمکدی چیک کرو۔ لڳدا ہے کدی تاں ڈھولا ساݙا تھی پوسی۔ فی الحال کوششاں چ لڳے ودے ہیں۔ خیر ہووی، خیر ہووی۔ بݨدا وئی نا ملنگ توں۔ مارو سبسکرائب۔ فیس بک نوں وی فالو۔ تے فالو کرو تے یوٹیوب نوں کرو فالو۔ سبسکرائب۔ سبسکرائب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ جا مبشر۔ ویورز، اے ݙو گٹو ہن ہرنولی دے۔ اے سٹی وینے ڈگی اچ، انہاں کوں منڈی اچ سیل کیتی آسوں۔ ہرنولی تساں سمجھدے پئے ہو نا، ہرنولی کوں اردو اچ کیا آہدن؟ کوئی پتہ نہیں۔ رینڈی؟ رینڈی، پتہ نہیں۔ رینڈی یا پتہ نہیں، انج کر کے آہدن ہرنولی، رینڈی۔ اے سامݨے اوندے پودے کھڑن تھئے، اے آلے۔ اے آلا ہرنولی دا پودا ہی وے، جیندا پھل ہݨ ایندے وچ ہے سمجھو۔ اڄ تاں بڑا نظام بݨائی ودا ہیں۔ گرمی ہے، کیا کروں؟ گرمی ہے؟ ڄل وت تیکوں اڄ مری گھن ڄلوں۔ کٹھے ہیں، کوئی مسئلہ ہے؟ اچھا۔ تساں ڳئے، اساں ڳئے۔ ہاں، ہاں، تیکوں آ کے جپھی پا گھنسوں، تے گرمی شرمی لڳی ویسی۔ ساݙے گھر دی تھاں۔ اوئے او، بڑے ݙیہاڑاں بعد ملدے پئے ہو، ہیں؟ ہاں، بڑے ݙیہاڑاں بعد۔ میں بھائی جان تہاݙے تے ناراض ہاں۔ ساݙے تے کیوں ناراض ہیں؟ میں فل ٹائم ناراض ہاں۔ کیا مطلب؟ اے ناراضگی جائز ہے یار، نکا ہے نا، ڳل نوں سمجھ۔ ناراضگی ݙسیسیں تاں بھئی اے کیڑھی چیز دی بات ہے؟ کتنے ݙیہاڑاں تھی ڳئن؟ کتنے ݙیہاڑاں تھی ڳئن؟ ترے چار ݙیہاڑے ہو ڳئے۔ چار ݙیہاڑاں تھی ڳئے۔ چار پنج ݙیہاڑے ہو ڳئے۔ اتھوں ڳئے وے، کہیں نہیں مل کے ڳئے، ہݨ پئے، اوہی میں آیا تاں میکوں ملے وے۔ یار حقیقت تیری ناراضگی جائز ہے۔ توں کتھاں آیا ہیں؟ اے دکان تے ویورز اساں آئے ہیں نا اتھاں جناب یار زکا بھائی، میں تہاݙے کولوں کال کروائی ہے۔ بھئی میں انتظار ہے۔ اے کوڑ نہیں وی مار سڳدا۔ یار کال تاں کروائی سی، گھر تاں نہیں آیا نا، گھر۔ میں گھر آیا بھائی جان، میں ادھا گھنٹہ بیٹھ رہ ڳیا، تساں کوئی نہیں وے نکلے۔ میں ول اتھاں آ ڳیا، زکا بھائی۔ مبشر وی کائنی ٻاہروں؟ نہ، مبشر وی کائنی یار۔ یار، کیا مسئلہ ہے؟ یار، آسے پئے بھائی جان، آسے پئے، آسے پئے، آسے پئے۔ چلو، میں ڄلو تہاکوں موٹر سائیکل دا پیرا ݙکھانا بھئی میں اتھاں کھڑا رہ ڳیا۔ اساں راتی 10:30 بجے توڑی بیٹھے رہ ڳئے، ولا شہزاد آ ڳئے، جیلے او آئے میں اٹھدا لڳا ہے، میں کہ چلو انہاں دی آپس وچ پرسنل ڈسکشن کر گھنیں۔ ہاں، راتی اساں 1 بجے تک بیٹھے رہ ڳئے۔ وہ اچانک آ چھاپا مارا ہے۔ ہاں۔ بھائی جان، اساں ڳئے مبشر 8:30 بجے۔ بھائی ہونی ہن۔ ٻہہ، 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 یار، ٻہہ۔ بس اے چیز دا تاں زکا گواہ ہے بھئی راتی اساں بیٹھے رہ ڳئے ہیں۔ کیویں زکا بھائی؟ یار، 8:30 بجے، 6 بجے۔ سپیشل، ہاں۔ سپیشل یونیک موٹر سائیکل تے۔ 125 تے۔ یونیک 125 تے۔ او ٹھیک ہے۔ رضوان ملا ہے، اساں رضوان ہے، رضوان ہے، او واپس نکلیا ویندا ہی، میں ٹریکٹر کھڑایا ولا اساں پوݨا گھنٹہ بیٹھ رہ ڳئے ہیں، گھنٹہ پوݨا گھنٹہ۔ بھائی ہونی کائنی آئے، وت اساں ڳئے ہیں۔ اچھا، اے نا واپسی۔ میں گواہ ہاں بھائی، جیجو پاک آئے نے، 1 بجے توڑی بیٹھے رہ ڳئے۔ 10 بجے میں نکلا، میں کہ میں ول سویرے دکانداری کرنی ہے، انہاں the time نال اٹھݨا ہے۔ میں ہی بیٹھا رہ ڳیا۔ اچھا، اچھا، اے نا تیرے نال آ کے واپسی تے فیصلہ کرینے، اساں فی الحال ویندے پئے شہر۔ چلو۔ اݙے ڄلدے ہیں تاں ساݙے نال ڄل، نہیں تاں ول واپسی آ کے اتھائیں بور تے ملدے ہیں۔ اساں کجھ ݙیہاڑاں پہلے کچھے گھدے ہن، اوہی پا کے دھاسوں، اساں چیک کرنے نال۔ ٹھیک ہے، ٹھیک۔ اوکے۔ اوکے۔ ویورز، مبشر ویندا پئے، او سامݨے دھوبی کوں کپڑے ݙیوݨ آئے کھڑے ہیں اپݨے۔ سٹی چوک منڈا ہے، اساں پچھوں دکان توں کھاد گھن کے پرچی ݙینے رکشے والے کوں، کھاد لے ݙیسی۔ کیا ہے؟ کیا بھائی، بہن؟ یار، ریڑھا کہیں ٹردا پیا؟ ریڑھیاں کوں توں کیا آہدیں؟ کیا حال؟ تے ریڑھیاں کوں ونڄݨ ݙیو جیݙے انہاں ونڄݨا ہے۔ یار، توں منیا نا چٹا کوڑ، ویکھ بھئی، ہݨ کتھائیں کوئی ریڑھی ٹردی ݙسدی ہے۔ کوئی کائے نہیں، ساریاں کھڑیاں تھیاں، ڈرامہ لے کے بیٹھا ہے۔ ہیلو، انہاں دی دوائی مکی ہوئی ہے۔ ہاں، اے ہوش اچ کائے نہیں۔ آؤ۔ اساں ویور ایݙوں سامݨے والی دکان توں کھاد گھندے ہیں۔ کھاد دی پرچی بݨوا گھدی سے، رکشے والے کوں ݙینے۔ او آ ہی ڳیا۔ آ ہی ڳیا ہے۔ کپڑے۔ کپڑے شامی۔ شامی ملسن۔ بھائی عامر، لے تے بھڄ۔ اے لے کے، لد کے میرے گودام دے وچ لاݨی ہے۔ ڈیرے تے۔ ڈیرے تے۔ کیڑھے ویلے ویسیں، کیڑھے ویلے؟ تقریباً گھنٹے ݙیڈھ تک۔ بھائی اتنی دیر ہے اساں پہنچ ویسوں، امید کافی۔ ویورز، کھاد والی پرچی تاں ݙے ݙتی سے رکشے والے کوں۔ اس توں بعد آ ڳئے ویورز بینک، اتھاں ہے ہک چھوٹا جیہا کم، او کر گھنوں۔ ول ویسوں منڈی اچ، ہرنولی وچیسوں۔ بینک دا کم مکا گھدے سے، نال ہے منڈی، منڈی اچ ڄلدے پئے ہیں۔ کݙے غائب رہ ڳیا؟ میں تھوڑا جیہا حال احوال پیا کریندا۔ اچھا۔ او مشین دے بارے۔ ٹھیک ہے، ٹھیک۔ آٹو مشین نا، اے مبشر۔ ہاں، ہاں، ہاں۔ او آٹو دے بارے کریندا۔ ویورز، ہرنولی ویچ گھدی سے، ہݨ واپس نکلے وینے۔ اتھائیں نال ہی ہے ورکشاپ، اتھوں ہک گݙی چیک کروینے، ایندا آئل چینج کروینے، ٹیوننگ کروینے، ول امید ہے اے ریڈی تھی ویسی۔ یس، ایندے نک شک کھل ویسن نا، ول زور شور صحیح لڳسی۔ جیڑھا ساکوں مسئلہ لڳدا ہئی، او ایندا ایہو ہئی، ٹیوننگ تے موبلائل دا مسئلہ لڳدا ہئی، او ہݨ سیٹ کروا گھننے۔ مڑ ونڄݨی ہے لمے سفر تے۔ انشاءاللہ۔ اے وچ حاجی ڈاواں ڈول تھیندا ودا ہے، میں ایکوں آہدا وداں بھئی تیاری کر، مری ڄلدے پئے ہیں۔ تے میݙا تاں پکا 100% روح ہئی نا، ایندا روح ذرا ڈاواں ڈول تھیندا ودا ہے۔ اصل وچ تہاکوں ٹور توں آئے جیڑھی وجہ توں آسے نا، تہاکوں پتہ ہوسی تے حاجی صاحب دے بیٹے دی طبیعت خراب ہئی، تاں او حالی تک صحیح کون ہی تھئی نا۔ اے آہدن میں گھر رہنا، میں آہداں نہیں ڄل، امید ہے بھئی اللہ خیر کرے، انہاں دی طبیعت صحیح رہسی، دوائی شوائی چلدی پئی ہے۔ ݙیکھو اللہ خیر کرے، شام تک ݙیہدے ہیں بھئی کیا مشورہ پاس تھیندا ہے۔ گݙی ساری چیک کر رہا ہے استاد، کھلیندا پئے پلگ۔ کیڑھی کیڑھی چیز آکھی حاجی؟ پلگ۔ پلگ، ٹاپا شاپا آکھے، کھولو، باقی فیول پمپ۔ فضول پمپ۔ فیول پمپ تے ٻیا پتہ نہیں کیا کیا آکھے نے، بھئی کھولو چیک کرو۔ کیویں؟ ہیں؟ آواز تیری میرے تک پہنچدی کائنی پئی۔ آواز پہنچݨی چاہیے۔ اے توں آکھ ایکوں مبشر نہیں، اے مبشر ہے۔ خرچہ ݙیساں۔ پہلے آکھ تاں۔ یار استاد یاسین the guarantee تے آہدے۔ ݙے یار۔ خرچہ ݙے۔ خرچہ میں ݙینا، میں ݙینا، میں ویڈیو کلپ پورا کر کے ݙیساں خرچہ۔ میں جو آہدی پیا میں فلم، تے میرے تے اعتبار کریں۔ اچھا، پہلے خرچہ ݙینا۔ ہاں۔ استاد جی ݙیوائے 100 روپیہ۔ ہاں، میں ݙینا تو۔ اچا، اچا۔ چلو ݙیو۔ نام ہی نہیں آندا۔ اوئے ہوئے، مر رہے کار۔ کیوں؟ کیوں میرا شیر ہے؟ مرشد۔ جی۔ جی۔ نہیں، نہیں، کیوں؟ نہیں، تھوڑا بہت چڑھیسوں اساں نیٹ تے۔ بس۔ تساں وائرل تھئے پئے ہو سو اللہ دے بندے۔ ہاں، ہاں۔ واہ بھائی واہ۔ اے گور جگہ ہے تاں ساݙا بندہ نہ رلاؤ، ہیں؟ روزی دے وچ۔ اے اتاں ویکھ یار، بھرا دی ڳل سݨ۔ اپݨا بھرا۔ ہاں۔ ہاں، very good, very good, very good. Very good. اصل تاں اپݨا بھرا تھیوی، ساݙا کیاں ہے؟ ساݙا تاں ٻیلی ہے۔ اورا۔ ہاں۔ بھرڄائی۔ اوئے بھرا نہیں بݨیندا ہک۔ او لڳا تیݙا بھرا تھیوے، مکالا تھیوی، میݙا تاں پایا ہے۔ اے تیری قسمت کھل ڳئی، بے ایمانا دا شا ونڈ۔ ویورز ساریاں کوں گلہ ہے نا، مبشر دی شادی نہیں تھیندی۔ ہݨ ایندی شادی تھی ڳئی ہے، سمجھو، او جیڑھا نا، او من ڳیا بھئی پایا میں۔ اس نے فوٹ منڈرو عمر ہی باکدا بیٹھا ہی پیا، کجھ کر۔ اڄ ہویا اڄ ہویا پیا ہے۔ چلدی پئی ہے نا، تے وت ساکوں ثبوت مل ڳئے، چلدی۔ نہیں چلدی پئی، جتنا چلنی ہے، ٹھیک ہے۔ اس کیوں قبول کیتا ہے؟ او تاں تساں 100 روپے ݙے کے قبول کروا کے۔ 100 روپے ݙے کے۔ 100 روپے شادی دی ہے، ٻیا کیا منگدا ہے؟ اور تو ٹھوٹ لینا۔ میں نہیں کرنا چاہتا۔ تو نہیں کرنا چاہتا، تو کتھے کرنا چاہتا؟ ویورز، ہݨ نا اے ݙیکھ گھنو، اساں فل کوشش کیتی ہے، آپ بھڄدا پیا شادی توں۔ او یار، کر لا توں، ایندے ڈھیر فائدے نے۔ میں کرنی ہوسی کر کے، تے کیا مسئلہ ہے؟ ہاں۔ معافی ݙے توں۔ معافی دا کی مقصد ہے؟ اے مر رہے ہیں، اپݨی عزت اچھلیندی ہے، میں حیا کوں ہتھ مار۔ اے نویں لیندے پئے ہو پلگ؟ جی ہاں۔ پراݨے ختم ہن، فل ٹائم؟ جی، جی۔ اوکے۔ فائنلی ویورز، تقریباً 3 گھنٹیاں دی محنت کم دے بعد گݙی ساݙی ریڈی تھی ڳئی ہے۔ استاد جیڑھا نا مستری ٹرائی واسطے گھدی ویندا ہے۔ ایندے پلگ چینج کیتے ہن، فیول پمپ چینج کیتا ہے، تے فلٹر شلٹر دی صفائی کیتی ہے، موبل آئل کیتا ہے، سلنسر صاف تھئے۔ استاد چیک کر آوے، ٹرائی گھن آوے، ول ایندا بل بݨوینے ہیں۔ ݙیہدے ہیں بھئی اڄ کتنا خرچہ تھیا ایندے اتے۔ فائنلی گݙی ساݙی ریڈی تھی ڳئی ہے۔ استاد آہدا بھئی اوکے، ایکوں چلاؤ ہݨ۔ تے بل ساݙا تقریباً اڄ دا ہاوے 15 ہزار دا بل ہئی۔ شہر اچ نا گرمی کافی زیادہ ہے نا، گرمی اچ ٻہہ ٻہہ حال ماڑا تھی ڳیا۔ ہݨ میں تاں آہداں نکلدے ہیں بس گھر، ہک ادھا کم ہے بازار دا، او کرینے تے سدھا گھر۔ ویورز، ویندے پئے سے گھر، گرمی ہے نا۔ ٻہہ ڳئے ہک جوس والی دکان تے، اساں کہ جوس پی گھندے ہیں، مینگو دا جوس ہے، پیندے ہو تاں آؤ ست بسم اللہ۔ حاجی صاحب دا اݙو ڈٹھے پئے۔ اوئے ہوئے ہوئے، تھکاوٹ ہوندی بھراوا، تھوڑا سفر کٹیا سے چار پنج ݙیہاڑے۔ ہاں، سفر کٹیا سے تے اڳلے سفر واسطے میں انہاں کوں ریڈی کریندا پیاں۔ انہاں دا روح نہیں بݨدا پیا کیونکہ انہاں دے بیٹے دی طبیعت ہے خراب، طارق دی۔ دعا کرو کہ اللہ پاک اوکوں صحت ݙے تے وت اساں ہک ݙو ݙیہاڑ تک ونڄوں ٹور تے انشاءاللہ۔ ویورز، جوس پی کے تے ہݨ بازار ول ویندے پئے ہیں۔ میں گھنݨی ہے ہک چپل جتی۔ ہم نے جوتا بھی لے لیا ہے، آڑو بھی لے لیے ہیں اور بادام بھی لے لیے ہیں۔ بادام کیویں کلو؟ 2600 روپے کلو۔ بس ہݨ نکلدے پئے ہیں گھر ول۔ ویورز، پہنچ آئے ہیں گھر۔ گرمی ہے، میں آہدا ڄلوں بہت دھاوݨ یا۔ جلدی ہو تو چلو۔ نہیں، گھر چکر لاوݨے تے لا کے شامی مل پونے ہیں۔ لاوݨا تے ہے چکر ہے۔ طارق نوں ݙیواں۔ فروٹ؟ ہاں۔ چلو اوکے، تساں طارق کوں، ہاں ہاں، تساں طارق دا پتہ کرو، فروٹ ݙیو۔ ہاں۔ تے کوشش کر بھئی ٹور the plan بݨا۔ کوشش کرے نا یار، میں ہݨ سویر دی ݙیہاڑی وی رکݨا پوسی، کیوں ہݨ چیک اپ تاں لازمی ہے۔ چلو، ہک ادھی ݙیہاڑ دا کر گھندے ہیں، لیکن اے بھئی توں کر سہی کوئی۔ کرے نا میں انجیکشن کل دا باقی ہے، اڄ دا وی۔ چلو۔ ویہدے ہیں بھئی کی بݨدا ہے۔ ٹھیک ہے، او جیڑھی دوائی پہلے والی، او ٹریٹمنٹ پورا کرو۔ جی ہاں۔ جے آرام آندا ہے سویر تک تاں ول۔ ہاں، پھر اوکے، پھر نکلے چلدے ہیں۔ اوکے۔ تابعدار۔ ٹھیک ہے، اوکے فی الحال اجازت بھائی۔ ٹھیک ہے۔ 5 ایک بجے پھر ملدے ہیں۔ انشاءاللہ۔ Welcome back viewers, time تھیا ودے تقریباً شام دا، ݙینہہ لہہ ڳئے، تہاکوں اے لہݨ والی پیلی پیلی روشنی محسوس تھیندی پئی ہوسی۔ ہݨ ڄلدے پئے ہیں رقبے تے، تہاکوں رقبے دی اپڈیٹ ݙینا کہ کتنی ݙیہاڑاں تھی ڳئن۔ میں آپ ہی کوئی نہیں ڳیا، خود ہی ڄلدے ہیں، فصل ݙیہدے ہیں، صوفی بھائی اتھائیں ہوسی تے تہاکوں اپڈیٹ ہی ݙینا۔ ویورز، آئے کھڑے ہیں اپݨے رقبے تے، اتھاں سامݨے کپاس کاشت کروا کے ڳئے سے، او حالی نکلی کائنی، میں زمین وچ بیج پھوٹ ماری پئے، چیک کیتے سے۔ اتے کوئی نہیں آیا۔ تے ݙوجھا اتھاں سبزی لا ڳیا سے، رواواں دے بیج نکلے پئن، اے لائے ہن صوفی چوپے، اڳوں لائے ہن جناب مبشر نے چوپے، اتھاں ٻیاں اے کدو، توریاں، ایہو جیہاں چیزاں دے، انہاں چوں کجھ نکلے پئن۔ اے ہک ادھا نکلا کھڑا، اے ݙیکھو۔ اے نکلدا پیا یار، پاݨی ہݨ تساں نہیں لایا، اتھاں میرا قصور تاں نہیں۔ زمین اتوں واقعی خشک تھی ڳئی ہے، شاید اوندی وجہ توں نہ نکلے ہوون یا جو بھی مسئلہ ہووے، لیکن ایندے ہتھ تے حالی تک نکلے کائے نہیں۔ باقی تاں نکل آئن یار، بھاویں پاݨی لایا تے نہیں لایا۔ بھائی جان، اے ݙیکھو، اے میں لایا، اے کیوں نکلے پئے؟ اے کدو ہے، کیا ہے؟ اے ٹینڈا ہے، کیونکہ ایندا پتر آندے ذرا طاقتور۔ تاں نکل آئے۔ تاں نکل آئے۔ بالکل، اے ٹینڈے دے نکلے پئن، اے وت رواں وچ آ ڳئے۔ ٹینڈے، رواں تے ٻیا اڳوں خالی ہے پتݨ والی۔ اتھاں ہک ادھا نکلا پیا پودا، اے ہی نکلا کھڑا ہے۔ اے تقریباً جیڑھے ہن نا، رواواں تے ٹینڈیاں توں علاوہ ٻئی کشے کائنی نکلی۔ رواں جیڑھے ہن، او فل جوش نال نکلے کھڑے ہن۔ اے سارے رواں ہن۔ اے تہاݙے ہتھ تے کوئی نکلے، اے خالی ہے جا ساری۔ ہاں، اے خالی ہے، اے تیکوں میں ݙسینا۔ اے خالی اے کیوں نہیں نکلے، میں تیکوں ݙسینا۔ اے ݙیکھ، نکلے کھڑے ہن یار، اے۔ ترے ٻوٹے نکلے کھڑے ہن۔ یار، نکلے تاں کھڑے ہن تاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ اپݨے تے ڳالھ آوے تاں نکلے تاں کھڑے ہن۔ یار، کجھ نہ کجھ نکلے تاں کھڑے ہن، ویورز، تساں آپ انصاف کرو۔ اے رواں جیڑھے نا اینڈ تے میں لائے ہن۔ انہاں چوں کجھ نہ کجھ نکلے کھڑے ہن۔ پچھاں تاں جناب دے ہتھ دا ہک ہی کائنی۔ تساں انہاں کوں ݙوجھی وار پاݨی لا ݙے، میں گارنٹی ݙیواں سارے نکلے نا۔ چلو ایویں ہوسی۔ ویورز، اے جیڑھا آہدا پیا ہئی نا مبشر، بھئی اے تیݙے ہتھ دے نہیں ڄمے، ڄمے ہن۔ اے ݙیکھو، اے پودا سکا پئے، اے اتھاں آئی۔ اے اتھوں والا پودا، اے ݙیکھو، اے پٹیج کے سکا پئے۔ تے اے اتھوں والا، اے ݙیکھو، اے نکلدا کھڑے دا، ایݙوں نال اے پودا سکا پئے۔ ایندا مطلب اے بھئی کوئی بندہ نا اتھاں آیا ہے، اوں اے پودے سارے پٹ سٹن۔ اے ݙیکھو، اے پودا سکا پئے، اے ݙیکھو، اے رواں دا پودا ہے، اے رواں دا پودا ہے۔ اے ݙیکھو، اتھوں نکلے ہن، لیکن اے کہیں پٹ سٹن نا اے سارے۔ اے تاں تقریباً پٹے پئے ہن، اے تاں غور نال ݙٹھا تے تاں محسوس تھیندا پئے۔ اے ݙیکھو، اے پٹا پئے، اتھوں پودا نکلیا ہے، اے اتھوں ہی نکلیا ہے۔ اے سارے پودے نکلے ہن، لیکن اے کہیں پٹ سٹن نا، جیڑھے ہوئے سکے پئن۔ اے چیک کرو، اتھے تہاکوں اے سارے نظر آندے پئے ہوسن۔ اے ݙیکھو، اے پئن پودے، اے پئے، اے پئے، اے پئے، اے پئے، اے اتھوں سارے جائیں، جیویں کہیں ہتھ نال چھک نہ سٹے ہوئن اتھوں۔ اے صحیح کھڑا تھیا۔ اے ݙیکھو، اتھوں نکلیا پئے، اے پودا پٹیا پئے۔ اے سارے، اے یار مرشد، اے حسد کولوں کہیں پٹ سٹے ہوسن، ٻیا ہݨ جانور تاں انج نہیں پٹیندا بھئی اے نال پئے ہوون پٹیچ کے۔ تے ٻال ہی تاں کوئی آوݨ والا کوئی نہیں، بھئی کوئی ٻال آ کے شرارت کیتی ہووے۔ اے حالانکہ اتھاں سنڄ وی ورتے، اتھاں مطلب نیڑے تیڑے بندے گھٹ ودھ ہی ہوندن۔ ول ہی کہیں حرکت کر گھدی ہے۔ ہک سرا پٹے پن، توڑ صفائی کر۔ توڑوں صفائی تھئی پئی ہے۔ وچ کوئی چند ٻوٹے میرا خیال ہے جیڑھے بعد وچ نکلن او کھڑن، اوندے ہتھ پھیرݨ توں بعد۔ تے باقی جیڑھے پہلے نکلن نا، او سارے ݙیکھ گھنو صفائی تھئی کھڑی ہے۔ یار، اے پتہ نہیں لوگ کیوں سٹدن، میکوں اے سمجھ نہیں آندی یار۔ اے ہݨ حالانکہ ویورز جیڑھا میں سوچ تے لایا نا، میں آکھیا بھئی چلو آپ ہی کھاسوں تے اے سارے ہمسائے ہمسوئے کھاسن۔ اساں اتھوں رقبے چوں چوکھی پٹ ویݨی ہے سبزی، کھاوݨی تاں اتھاؤں دے رہائشیاں ہی ہے، ہمسایاں ہی ہے۔ بہرحال جائیں کیتا چنڳا نہیں کیتا اے۔ اے یار، اے سارے رل کے کھاویں نا۔ باقی رمان تاں اے ایسی فصل ہے، سمجھ اے تاں جتھاں سٹو نکل آندا ہے۔ بیج اے ݙیکھو، اے پچھوں جیڑھے بچے کھڑے نے، اے لائن وچ ݙیکھو کتنا زبردست سین ہے۔ اے کھڑن تھے، اے ݙیکھو، اے سارے جتھاں پچھوں بچے کھڑن، اتھاں بڑے وی آئی پی تھے کھڑن۔ اے اڳوں کہیں نے نا ضد ماری ہے، ڄاݨ کے پٹ سٹن۔ اتھاں جو تھے کھڑن، اے برابر جیویں چوپے لائے ہن، اونویں تھے کھڑن۔ او جیڑھا اڳوں والا ایریا ہے نا، اتھوں کہیں پٹ سٹن۔ اور ممکن ہے اتھاں جیڑھے کدو شدو ہن نا، انہاں دے پٹ سٹے ہوونے۔ نہیں، او بیج نکلدے ہن نا، لیکن تاں پاݨی ولا ولدی ہر لا۔ پاݨی خشک تھی ڳیا نا اتھاں، اے واتر خشک تھیا پئے۔ اے بیج شاید ہارڈ ہوندن، کدوآں دے، توریاں دے، اے جیڑھا نا لیٹ نکلدن۔ باقی رواں دے جیڑھے نکلن، او کہیں اپݨا ساڑ ماریا، پٹ سٹے نے سارے۔ باقی ہر چیز تقریباً اوکے ہے۔ اساں ہک ٹور راؤنڈ لا گھدے، بس نکلدے پئے ہوں واپس۔ اوئے او بھائی، کیا حال ہے؟ سلام ݙیویں ایݙے۔ سلام ݙیویں۔ سلام تے ݙے۔ ویورز، ہݨ آیا ٻیٹھاں رقبے تے، صوفی بھائی واسطے چائے گھدی ودا میں، ایݙوں پاݨی لڳا کھڑا ہے۔ راتی تقریباً 3 وڄے تک پاݨی دی واری ہے۔ صوفی بھائی لیسی، میں اتھائیں ٻہہ کے انہاں نال پاݨی لویساں، نال ودا رہساں ایز اے سیکیورٹی۔ اڄ ساری ݙیہاڑ پلان بݨیندے رہ ڳئے ٹور دا نا، کوئی ٹور والا سین میکوں لڳدا نہیں پیا، کیونکہ حاجی صاحب دے ٻال دی طبیعت خراب ہے، او جے تک صحیح نہیں تھیندا اساں نکل نہیں سے سڳدے۔ صوفی بھائی اتھاں پھسا پئے، میݙا ارادہ ہئی صوفی نال ونڄے۔ مسائل جیڑھا ہے نا ودھدے ہی ویندن۔ کوشش ہے کہ 100% بھئی سویرے یا پرسوں اساں ونڄوں۔ دعا کرو کہ سارے جیڑھا ہے نا کم اے کلوز تھی ونڄن، تھی ونڄن، وت انشاءاللہ نکلسوں۔ تے اصل وچ مین مسئلہ ہے کہ اساں سارے بندے نا، صوفی، میں تے حاجی صاحب، ہیسے سربراہ فیملیز دے، تے ساݙا ایݙے اوݙے نکلݨ جیڑھا نا ذرا اوکھا تھی ویندے۔ چلو اللہ خیر کریسی انشاءاللہ۔ تے اڄ دی ویڈیو تے اتھائیں اینڈ کریندے پئے۔ ویڈیو پسند آوے تے لائک، شیئر، کمنٹ لازمی کرنا، چینل کوں سبسکرائب کرنا۔ ملدے ہیں ہک نویں ولاگ وچ۔ اللہ حافظ۔